یما پختون د پختنو سره زم تل بپلار د میډانو سره زم وای اغیار چې د دوزخ جبه ده زب جنت ته د پختو سره زم قدرمن اوریدونکو ټولو ته سلامونه هر کله محسن خټک مخاطب یم پروگرام پیش کو ماما شاہ جان خلیل بابر جمیل بابر عقیل بابر شکیل بابر ندیم بابر وکار عبداللہ نصیر عبداللہ زید عثمان نعیم اکبر اکبر خان دلہا وسیم بابر اسپیشل ملگری دی امتیاز حکیم مقبول حسین آصف حکیم حبیب تکاڑا اکرام اللہ لاہوری یاسر خٹک نعیم اللہ عامر اقبال دکاندار انکل حکیم رحمان خلگی اسپیشل اسپیشل فرمیش کی رحمت اللہ ارمنی عمران نذیر ملگری دا پروگرام تو استے پر جڑ دا اعلان تو استمخ کی خواہش ہے انشاءاللہ پروگرام بشے کی جی پروگرام کے دز حرکت ونے شی چھ سرا پروگرام خر پی جی فائرنگ بھی باندا ڈیرا مننا ڈیرا شکریا او مچ بنی ولا لار دا شکی او پٹ میں اوپر گزار دا شکی او خرتا بیبرتا بستا خبر اکڑا ہوں لیلا جوی بیمار دا شکی فیض اللہ سے دخلو نا گلے کڑے ہمیشہ عمر وی خوار دا شکے خکلی خو گلو ندی خکلی زمم زڑو ندی خکلی زمم زڑو ندی خکلی خو گلو ندی خکلی زمم زڑو ندی خکلی زمم زڑو ندی زمان زلو نادی کلی زمان زلو